سلام، طاهری سفر هستم و با خبر و گزارش‌های تازه امروز پنجشنبه 9 دکبر همراهی شما. در ابتدا نگاه به سرخط خبر و گزارش‌های برنامه. نزدیکان عزت امان حامی حقوق شناخته مهاجران تاجیک میگویند که او را از بازداشتگاه موقت به زندان انتقال دادند. در تاجیکستان موسم دعوت به خدمت در ارتش تمام شد، ولی گزارش‌ها درباره جلب مجبوری همچنان زیاد است. مهلت دعوت دراز کرده نشده است، قانون مقرر کرده است، با فرمان پرزیدنت برآورده شد تا 30 نوامبر است. در تاجیکستان یک سازمان نوی را تأسیس دادند تا کار شفاخانه‌های خصوصی را بهتر کنند و قیمت معالجه را پایین‌تر بیارند. کارشان نتیجه می‌دهد؟ مقامات انتظامی تاجیکستان عزت امان حامی محکوم شده حقوق مهاجران را برای ادای حکم به زندان در شهر دوشنبه بردند. پسر او محمد یوسف خالف روز 9 دکبر به رادیو آزادی گفت پدرش که در بازداشتگاه موقتی دوشنبه بود حالا در زندان واقع در محله معروف با نام یکم سویتسکی جای داده شده است. در وزارت عدلیه تاجیکستان هم این خبر را تصدیق کردند و گفتند عزت امان را که از حامیان حقوق شناخته حقوق مهاجران تاجیک در روسیه بود روز 19 اکتبر با گناه قلابی به 9 سال زندان محکوم شد. طرفدارانش میگویند عزت امان بیگناه است و برای تنقیدهای آشکارش از حکومت تاجیکستان زندانی شده است. با وجود ختم موسم تیرماهی دعوت به ارتش، هنوز از تاجیکستان گزارش می‌رسد که ماموران کمیسریات‌های حربی جوانان را از سر راه و کوچه داشته میبرند و یا به اصطلاح مردمی ابلهه میکنند. حالا بحث‌های زیادی در شبکه‌های اجتماعی ادامه دارد که چرا با گذشت مهلت دعوت جلب به صف ارتش و بازور همچنان ادامه دارد. شعلای عبدالله همین موضوع را با حامیان حقوق و نمایندگان وزارت دفاع در تاجیکستان در میان گذاشت. کمیسی تیبی گذارند یا قرار قبول کرده را به ارتش فرستند، این جنایت اعتراف شده است. حامیان حقوق میگویند با وجود خاتمه یافتن موسم تیرماهی دعوت به صف ارتش با آنها درباره جلب مجبوری و یا ابلهه شکایت رسیده است. شهر خوجند از ولایت سوخت از چند دیگر منطقه ها مراجعت شهروندان را گرفتیم که تا حال حداقل تا 6 دکبر وقتی که دعوت شوندگان شهروندان سنی دعوتی از فدراسیون روسیه به واسطه فرودگاه‌ها فرود می‌آیند، آنها را مجبوراً داشته به ارتش به کمیسریات حربی برده ایستادند. از 2 دکبر تا 6 دکبر عیناً ما همین شکایت‌ها را گرفته بودیم. مراجعت‌ها را ما از بالای این حرکت‌ها شکایت کردنی هستیم. بر اساس فرمان رئیس جمهور موسم تیرماهی دعوت به صف نیروهای مسلح ماه اکتبر آغاز یافت و باید روز 30 نوامبر به انجام می‌رسید، ولی دلبر صمدوی میگوید مقامات کمیسریات‌های حربی برخلاف این فرمان و قانون خودسری می‌کنند. در حقیقت با بهانه از همین معیار از ماده 28 قانون مقامات‌های بعضی از کارمندان مقامات‌های کمیسریات‌های حربی از حد وکالت‌های خود برآمده با مقصدهای اجرایشی نقشه یا با مقصدهای کورپسیونی از سوء استفاده کرده ایستادن و باید که به این راه نداد. دعوت مهلت دعوت دراز کرده نشده است، قانون مقرر کرده است، با فرمان پرزیدنت برآورده شد تا 30 نوامبر است. ادامه سفر کردن به ارتش در ماه دکبر سر و صدای زیاد در بین مهاجران جوان در روسیه را که منتظرند دعوت تمام شود و آنها به خانه برگردند به بار آورد. اعلان نوی وزارت دفاع درباره دعوت جوانان به کمیسریات نظامی هیاهو زیادتر کرد. در قانون قبلی همین چیز تا در موسم دعوت یعنی یک ماه قبل یا 20 روز قبل از دعوت ما تقسیم کرده می شدند. در طرح نوی قانون درباره عهدهداری حربی و خدمت حربی آموزش حیات شخصی یعنی آموزش ذخیره‌های دعوتی سفربری و هم آموزش ذخیره‌های دعوتی در دوام سال ادامه می‌یابد. ولی به گفته وزارت اگر به جوان ماه ینور دعوتنامه به کمیسریات نظامی رسید او را همان ماه به ارتش نمی‌فرستند و فقط برای سال و یا سال‌های آینده ثبت نام می‌کنند، وعده که نه همه به آن باور دارند. در تاجیکستان دعوت به صف نیروهای مسلح همیشه به جنجال و کشمکش آلوده است. از بس که اکثریت از خدمت حتمی در صف نیروهای مسلح سرپیچی میکنند و داوطلبانه به ارتش نمیروند، مقامات انتظامی آنها را از کوچه و بازار یا بستر خوابشان برداشته میبرند. سبب پرهیز از خدمت هم
بدرفتاری با سربازان در واحدهای نظامی است که گاه‌ها با خودکشی و معیوب و معلول شدن جوانان می انجامد. از سال 2015 تا سال 2019 در تاجیکستان 10 سرباز در صف نیروهای مسلح به هلاکت رسیدند. صحبت را در این باره ادامه میدیم و در استودیو همکارم میرزانبی خالقزاد با ماست که مسئله ابلاغ و ثبت نام در کمیساریات‌های حربی را با افسران سابق و فعلی کمیساریات‌ها در میان گذاشت. و میرزانبی سبب تمام سال و کمیساریات‌های حربی دعوت شدن جوانان که بحث برانگیز شد چی بوده میتواند؟ ببینید ما با چندی از افسران سابق و حاضری کمیساریات‌های حربی صحبت ها داشتیم و آنها گفتند جلب مجبوری و یا ابله و مقامات را وادار کرده است که تدبیرهای علاوگی قانونی برای سفربری جوانان به صف نیروهای مسلح بیاندیشد. به قول یکی از مصاحبان ما ویدیوهای بازداشتن جوانان در کوچه و داد و فریاد اطرافیان سبب افزایش ناراضگی مردم از حکومت و دولت شده است و در ذهن مردم این عقیده را به وجود آورده است که دولت با شهروندانش در مظهر عام مثل یک جنایتکار آدم ربایی میکند. عین زمان شکایت ها به دادستانی ها از رفتار کارمندان کمیساریات های حربی زیاد شده است که همراه با کارمندان ملیسا خودسرانه جوانی را از کوچه میبردارند و به خدمت میفرستانند. اما در مسئله دعوت به کمیساریات های حربی مقامات میگن که ثبت نام جوانان در کمیساریات های نظامی تمام سال ادامه میکنند تا که شماره دعوت شوندگان معلوم کرده شود. و میرزانبی یک مسئله دیگری که جوانان زیاد میپرسند مسئله در عوض پول آزاد شدن از خدمت حتمی در صف نیروهای مسلح تاجیکستان است و گروهی از کاربران در واقع از بپرسیدند که قاعده هایش چگونه است. ببینید طاهر، بر اساس قانونی که تابستان امسال قبول شد هر یک جوانی که نمیخواهد در ارتش 2 سال خدمت کند میتواند مثلا سال آینده تقریبا 27000 سومانی یا $2500 پرداخته 1 ماه تمرین گذارد و صاحب بلیت حربی شود. البته حالا برای یک جوان تاجیک این پول کم نیست و ممکن است که این پول در سالهای بعدی حجمش تغییر یابد و کم و زیاد شود. در تاجیکستان زیاد از 400,000 جوان سن دعوتی ثبت نام شدند و فقط 1% کمتری آنها به صف قوای مسلح دعوت میشوند. ولی آنگونه که میبینیم مقامات در دعوت این تعداد هم به مشکلی روبرو میشوند و برای همین راههای نوی به مجرای قانونی وارد کردن معرکه دعوت را میاندیشند. بله. تشکر میرزانبی. همکارم میرزانبی خالقزاد درباره بحث‌ها سر ابلاغ و یا دعوت به صف نیروهای مسلح تاجیکستان صحبت میکرد. سلام، اگر خط و خبر میخواهید ما داریم. نوید بامدادی، سرخط خبرها، اخبار تاجیکستان و جهان، گزارش‌ها و تحلیل‌ها. چی میگذرد و چرا؟ دانستن، فهمیدن است. ضمیمه یا اپ ما را بگیرید. گروهی از طبیبان و مالکان شفاخانه‌های خصوصی در تاجیکستان یک جا جمع آمدند و بنیاد را تأسیس دادند که هدف نهایی آن دسترس کردن معالجه درست و کامل برای مردم بوده است. حالا در تاجیکستان معالجه در شفاخانه‌های خصوصی بهتر ولی گرانتر است و مؤسسان بنیاد رشد طب خصوصی در دوشنبه گفتند که دخالت مقامات رسمی سببی همین گرانی است. نگاره فضل‌الدین گزارش می‌دهد. ما از یکدیگر بخار میشیم از سرحجان بابا علیف در یکی از بیمارخانه‌های خصوصی دوشنبه کار میکند و امروز همراه با بیش از 150 همکسب خود از اساسگزاران بنیاد رشد طبی خصوصی تاجیکستان شد. او سبب تأسیس این سازمان جمعیتی را شرح داد. یکی از پرابلم اساسی که در ما هست این پرابلم رشد ساحه خصوصی ساحه تندرستی است. تشکیل نمودن اساسیه خیلی مهم است زیرا برای حل نمودن مشکل‌ها درباره قید کردن دستاوردهایی که ما داریم یک اساسیه که همه ما را متحد کند، همه ما از یکدیگر باخبر باشیم تا حاضر وجود نداشت. همین طور کارمندان بخش خصوصی تندرستی تاجیکستان صاحب سازمان خود شدند و بخش دولتی نیز ظاهراً از آن پشتیبانی میکند. مقصد ما همه در مؤسسه زیرساختار چی دولتی چی خصوصی باشد، البته این درست خدمت رسانی طبی گذراندن به اهالی کشور، چون که ما علاقه درد میکنیم مردم ما چقدر به عذاب و عقوبت برای گذراندن تشخیص‌های مثال طبی یا که برای توبت و دیگر دولت‌های خارجی دیگر دولت‌های اروپا و آمریکا سفر کردند. رهبر سازمان نو میگوید
мушкилоти бахши хусусии тиббии тоҷикистон зиёд аст ва созмони нав бо ҳалли онҳо машғул хоҳад шуд. дар давоми 10-15 соли охир мо 18% андоз месупордем аз даромади соф ва ндс меган даромади иловагӣ ва дар баробари ин амин аз тарафи давлат ҳозир кодекси андоз қатъӣ ҳамагӣ 5 то 8% аст. навобаста аз ин 4-5 намуди андоз вуҷуд дорад ки дар умумият метавонад то андозаи пешроҳи рушди тиҷората дар бозори хизматрасонии тиббӣ бигирад. рушди бахши хусусии тандурустии тоҷикистон ҳамчунин ба бархурди аҳолӣ ба он низ бастагӣ дорад. сокинон ҳарчанд сифату шароити онро ситоиш мекунанд, аз нархҳои баландаш шикоят доранд. ма чандин ҳами балнисҳои шахсида гаштагиём ҳамид беҳад масъалаи ҳамид камбуд маблағ набудани ҳамин мардумда вообще раҳм надоранд. пеши фалон враҷ медорон, пеши фалон дуромаданша ма дидам ба чашми худам ҳастай 60 сомон месупорӣ мега мера мегум апаҷон ма 60 сомон месупорам дар иҷа ба ҳамин халос немега пеши враҷ рафти бо 20 мега давай метӣ. шахсӣ роҳаттар аст барое ки шахсӣ ба кун духтурои нағзтар ва шудаги оилкошам нағзтар хусусиям нағзу давлатиам нағз вай вобаста ай мутахассис мекунад на мисол на ин больница скорӣ на мутахассисои нағз дорад. баъзе беморхонаҳои шахсӣ ҳастанд ки барои мисол беҳбудии шаҳрвандро ба зинни худ намегиранд то ки баъди тамом шудани муолиҷа дигар бо бемор сару кор надоранд. аз ҳамин ҳисоб ман бисёртар кӯшиш мекунам ки беморхонаҳои давлатиро интихоб намоям. дар тоҷикистон 726 муассисаи хусусии тиббӣ ба қайд гирифта шудааст. кормандони ин муассисаҳо изҳори умедворӣ мекунанд ки иттиҳодияи нав кори онҳоро осон ва дахолати давлатро ба умурашон камтар хоҳад кард. ва сар мезанем ба вилояти Суғд. додгоҳи олии тоҷикистон ҳукми як ҷавони тоҷикро бетағйир гузошт ки ӯ ба қатли ҳамсояшон гунаҳкор дониста шудааст. ҳукм аз он ҷиҳат ғайриоддӣ аст ки ҳам ҷавони зиндонӣ ва ҳам хешовандони ҷабрдида мегӯянд ки ҷамшед ҷумазода гунаҳкор нест ва қотил каси тамоман дигар аст. фарзон муҳаммадӣ ҳамкори мо дар шаҳри Хуҷанд ин парвандаро аз аввал пайгирӣ дошт ва гузориши ӯро ҳамроҳ мебинем. додраси додгоҳи олӣ шикояти кассатсионии як сокини ноҳияи Зафарободро ки ба қатли ҷавонписари ҳамсоя ва таҳдид ба ҷони модари ӯ айбдор ва ба 23 сол зиндон маҳкум шуда буд бетағйир гузошт. маҳкумшуда ҷамшед ҷумазода худро бегуноҳ мешуморад ва тарафи ҷабрдида низ ин иддаои ӯро тасдиқ мекунад. зане ки гӯё ҷамшед ҷумазода ба ҷони ӯ таҳдид кардааст мегӯяд ҳарду зинаи додгоҳ гунаҳкори асосиро беҷазо гузошта шахси бегуноҳро ба 23 соли зиндон маҳкум кардаанд. чун ман асосӣ айбдора асосӣ куштора ман гуфтосиям номаша гуфтосиям чура вая дастгир накаросиям вая беэътибор мондосиям вая барои чӣ ки нигоҳ мекунад ин ба ман шоҳиди зинда чуба ман гуфтоси ки одам нею як бегуноҳа шиномда мондиам маҷбур кара ман ба ҳамин савол ба ҷавоб диям. гунаҳкор будани ҷамшед ҷумазодаро ягона шоҳиди зиндаи воқеа модари ҷавони кушташуда ва ҷабридаи дуввум малоҳат зиёева рад мекунад. ҷабрида мегӯяд агар қотил ҷамшед ҷумазода мебуд инро ба хубӣ тасдиқ карда метавонист зеро дар як бинои баландошона зиндагӣ мекунанд ва ҳамдигарро хуб мешиносанд. аммо рӯзи 9 декабр Зафар Азиззода додраси додгоҳи олӣ тибқи як таъинот ҳукми қаблиро бетағйир гузошт. ин бор ҳам ҷамшед ҷумазода дар баромади охиринаш ба бегуноҳии худ пофишорӣ кард ва гуфт ки дар ҷараёни тафтиш шиканҷа шудааст. додрас шикояти шиканҷаро беҷавоб гузошт. ҷамшед ҷумазода то замони боздошт шудан ба соҳибкорӣ машғул будааст. вай дар ноҳияи Зафаробод як коргоҳи истеҳсоли хиштро ба роҳ монда буд. оиладор ва соҳиби 2 фарзанди ноболиғ аст. фарзон муҳаммадӣ, радиои Озодӣ, шаҳри Хуҷанд. бинандаи бисёр азиз, ахбори озодӣ инҷо ба поён расид. аз он ки ҳамроҳӣ кардед моро бисёр сипосгузорем. хабар ва гузоришҳои бештарро метавонед дар саҳифаҳои радиои Озодӣ дар фейсбук ва инстаграм пайдо кунед ва ҳам дар вебсайти ozodi.org ва дар канали Озодӣ видео.